تصير شو مثل شيء سمارت شات شيء سكرين شوت شيء شيب شيء اون لاين فيديو شيء ها نو هايبر لينك دي نو كنترول بلس كي دا هايبر لينك دي صحیح شو کلک وکي دلتا دا فایل لینک راځي فائدہ ودا دي لینک شي شي کنٹرول پرس نيسي دي باندې کلک کي ڈائریکٹ دا فایل لتا شي اوپن شي صحیح شو هر یو فایل چي وګور کنٹرول کلک اینڈ دن یس اوکے دلتا ودا فایل اوپن شي از ا لینک صحیح دی ګان څنګه چې ویب سایټ کې لینک وي نو دې لینک سره دا فایل هم اوپن کولای شي او ایمیل می ایمیل چا خبر ایمیل هم وي نو هغه هم څه کولای شي احمد پر نام ہوں گا بک کو بل پیج دے خان پر نام ہوں گا بک کو پیج احمد سلیکٹ بشی دا بک مارک چا پر نام احمد پر نام صحیح شو بل پیج دے خان پناما دلتا بک مارک دا چا پناما خان پناما بک مارک شو صحیح شو فائدہ بھی بک مارک سوی چھ دلتا مگزا لسٹ جوڑ بھی نو چا لسٹ تزی بس گوٹو بس آغان تب لرش صحیح رے دا بک مارک دے کروس ریفرنس ہم سیم ٹو سیم دے کروس ریفرنس بیا ہیڈنگ سارا دے چلتا بڑی گم پاکستان نو صحیح دے نو کنٹرول آلٹ نو دا کنورٹ شو نو دے لنک اس دلتا رو کنٹرول پلس کے سوری دلتا دے ایم شکا بلے شی پاکستان دے ہیڈنگ دلتا نرہو را یا کراس ریفرنس تا بلار سی دلتا مکسر سی دے ہیڈنگ پاکستان دے انزر نو دے ریفرنس دلتا رہا صحیح شو نو اسے کنٹرول پرس نیسے دے مانے کلک کے دارے کا ہم پیش تیسے نو دا کروس ریفرنس کومنٹ سرے اسے کلر دلتا لیکل ہو کے اور دے مانے لورڈ مانے سے کومنٹ لگے کومنٹ شو صحیح نہیں کلا ایکسٹرا لیکل ہیڈر سے شو ٹائٹل ٹائٹل بانے مونگا سکو اسے انزر تلار سو دلتا مونگا او ٹیکس باکس بٹ رکھو ڈرو ٹیکس باکس دلتا ہے او ٹیکس باکس بٹ روش صحیح دے ٹیکس باکس کے اندر دلتا مونگ سے کوئی انزرٹ سا پیکچر یا پیکچر والی کو جی ڈرائیو یا ای ڈرائیو نہ مونگ سے کو پیکچر بڑا والی صحیح دے لوگو دلتا نستا دے دا انزرٹ لوگو ویش پہ لوگو اڑکے دے اٹولیم شے دا فریم وٹ کر دا لوگو مغاتی خیر دا ایتا نو دا لوگو مسکو ریکشن دے سائز ہوتی نول تبی اخبال بھائی کو سپر صحیح دے خواہ بول سا دے ملتا پیج نمبر صحیح شو آلٹ کٹ پکے دلتا چھے کٹ شی دلتا والو پیج نمبر بولا صحیح دے کنا زکر کٹ کم چھے کلا زو اس کا دلتا لکل بھی اور زلار شم پیج نمبر روڑوں دینا ٹاپ باندے میں لکل بھی کر ہاتھ نہیں گئے ہم آگا یو کار شو اول با کٹ کے بیا بدا پیسٹ کے رستا با پیسٹ کے پیج نمبر با صحیح کسی صحیح شو اور پیج نمبر ہم شو دام شو خواہ بل فائل پر بارا کے انفارمیشن صحیح شو کہنا ٹیکس باکس ہمارا ٹیکس باکس is used for یہ ٹیکس باکس میں استعمال ہو لیشو از اس یہ پکچر لگو لپا رہا صحیح نہیں بل ٹیکس باکس میں استعمال ہو لیشو یہ کارڈ لپا رہا صحیح دیکھنا از ا کارڈ وزیٹنگ کارڈ نو ڈاٹ ملتا ملتا لیو فار ایزمپل نیم بریک انڈر سکور سر سے شو کلاس انڈر سکور ڈیٹ انڈر سکور سلیش انڈر سکور سلیش صحیح لیکن ملتا دا لکلو شو ملتا بھنگا پکچرم پکے روڑو
نشو دای تبا کار تبا کلر ورکو بیگرام نو دا شو زمانگا سا پیکچر صحیح دیم ها انزرد دا ہو پیکچر ها بلی مصر دی کوئک پارٹس کوئک پارٹس کیسا دیم کوئک پارٹس کیا ادارے چلتا ہو لیکم Institute of English Language Gage and Computer. Sorry, ha. No, that will go to the Gora. Select the game. Sorry, again. Ha. دام ملی کو لکھل نہ پس بسکو کوئک پارٹس تا بلار شو کوئک پارٹس کیوں گا آٹو ٹیکس سیلری سیو تو سیلیکٹ سیلری انسٹیٹیوٹ آف این کلم چیز انسٹیٹیوٹ سیشن اس گورا ٹیٹیوٹ تو سنگ ٹیوی کو انٹر گا پخپل رائزی پخپل رائزی نو دا کوئک پارٹس فائدہ رائزی بل ڈاکومنٹ پار پروپرٹی دے دا چوک لکھل دے آتر سوک دے والی دا آتر نیم کا نا मतलब ऑथर नेम बराबर है हाँ हाँ बल से शरीर तो इधर तो ऑथर नंबर आलो तो शरा कोई पार्ट शरा डॉक्यूमेंट हाँ क्रिएट डेट सुबह जोर से वैरी से टाइम वगैरह कंपनी फील्ड्स के अंदर कवर लेती ऑथर नेम फील्ड क्रिएट डेट शुम्र पदे बने टाइम तेरे से वैरी एडिटिंग टाइम No, each and every thing file for barakis information warning no from quick parts drop ha ab ta ki cover page mein jod kare ma ke kana bol ta kum cover page jod se vede no agar this na delete khatm hai you can delete the cover pages from here sahi shukr hai to ye jo cover page sahi nahi hai zabal raha hai ab khatm word art se the chalta design of text dalta na raha hai sahi sho word art na raha hai او هغه نه هم یې هم کې هم یې یو سی یو خبر ده صحیح ده او بل څه ده سیګنیچر لاين سیګنیچر مستر اے مستر بی یو اگریمنٹ کوي نو هغه لپاره سیګنیچر کوي ساين کوي یو هاف ټو ساين اٹ نو دا ساين راغلو نو ساين لپاره موږ بیا اوبجیکټ انتخابو دغه ساين لپاره موبایل باندې ساين باندې خدای سر باندې در نو بٹ میپ امیج اوکے کو بدلتا سائن کو نو دا بٹ میپ امیج دلتا از ا سائن سائن وسے کو بیک گراؤنڈ بنے رکھو فرنٹ اینڈ بیک بنے لگے نو فرنٹ اینڈ بیک بنے ہم لگے دیش صحیح ہو ڈیٹ روڑے نو ڈیٹ لا پارا کنٹرول آل شفٹ ڈی ہاں آل شفٹ ڈی سارا डेट है सही शो डेट की ऑप्शंस दे ऑटोमेटिक ऑटोमेटिक से टिक मार्क भी यानी न तीन तारीख दे सुबह को लाओ शी चार पाँच पल ऑटोमेटिक ही चार सही ने रिटर्न टाइम पके ऑब्जेक्ट हम सेम टू सेम मारते हुए इक्वेशंस मैथमेटिक्स क्वेश्चंस फॉर्मूलास दे जना जो कुम फॉर्मूला ते अप्लाई के ना दे फॉर्मूला दलता हाँ बल क्वेश्चन नुशो सैम्बल نو دا مختلف دلتا سو رازی سیمبلز هم دلتا رازی نو مختلف سیمبلز خواه سیمبلز ده ویب دنگز دلتا بلار سی سو پرس که دبلیو ویب دنگز نو دا ویب دنگز که دا ده سیمبل هم رازی نو ده زن سیمبل با کلک که او بیا انزرد بکه انزرد نو دا سیلیکشن بکه سیلیکشن نو دا غرد که Now this is called symbol. Ha, that was